انسان ءِ ذہن ءَ وتی ارزانی ءِ واسطہ ءُ زیادہ اڑ ءُ جنجال ءَ چہ بچگ ءِ واسطہ وتی تہا یک خاصیتے پیداک کتگ کہ آ چیزاں مدام کیٹگرائز کن، درجہ بندی کن یا حصانی توکا بہر ءُ بانگ کن۔ اے شپیں، روچیں، درچکے، مرگے، انسانے۔ حالانکہ اگاں ما بچاریں، چیز چہ یکے دومی ءَ ہچو مختلف نہ آں کہ ہچو مئے دماغ مارا اشاں پیش داری۔ مثال ءِ ہبرا، اگاں انوں من ترا جست بکناں کہ یک کچکی ءُ پشی ءِ تہا پرک چی انت؟ تو دانکہ مروئے گوگل ءَ سرچ مکنے، تو منا یک قابل قبولیں جوابے دات نہ کنے یا سائنٹیفک جوابے دات نہ کنے۔ ہمے چیزانی بہر ءُ بانگ کنگ ءِ خاصیت کہ اشی ءَ جنرلائزیشن انسٹنکٹ گوشاں سائنٹیفک زبان ءَ۔ ایشی تہا یک چیزے است، آئی ءَ گوشاں black and white thinking. Black and white thinking تو بسمجھ انسان ءِ ذہن ءِ ہما بے حیائی ایں کہ آ چیزے ءِ بابت ءَ زیادہ سوچ ءُ بچار ءِ جنجال ءَ کپگ ءَ بغیر چیز ءَ دو مزنیں کیٹگریانی تہا بہر کن۔ تو گوشت کنے کہ بلیک اینڈ وائٹ یا سیاہ ءُ اسپیت ءِ تہا بہر کن۔ مطلب ہر چیزے خاصیت ءَ، شری ءَ یا ہرابی ءَ دو ایکسٹریم پوائنٹاں رسینیت، تو اے دوئیں ایکسٹریم پوائنٹانی بچا کہ یک بلاہیں گنجائشے ہستیں کہ یک پوریں گرے ایریائے ہستیں کہ آئی ءِ سرا ما زیادہ سوچ ءُ بچار کت کنیں، آ گنجائش ءِ جندا ہلاس۔ مثال ءِ ہبرا، وہدی کہ ما نوکیں مردمے گوں ملیں، مئے ذہن بلیک اینڈ وائٹ تھنکنگ ءَ شروع کن ءُ مارا گوشی کہ اے مردم شر ایں، اے ہراب ایں، اے سیاہ ایں، اے اسپیتی، اے تعلیم یافتہ، اے امیری، غریبی۔ حالانکہ ما شما شری سرپدیں کہ ہچ انسان نہ سجوا تعلیم یافتہ بوت کن، نہ سجوا بے تعلیم بوت کن۔ شررنگی ءُ بدرنگی دو سکیں بلاہیں ایکسٹریم پوائنٹ کہ ما زیادہ تر مردم اے دوئیں پوائنٹانی بچا جاگہے ءَ وجود داریں۔ نہ ہرچ انسان مئے دوست ایں، نہ ہرچ انسان مئے دشمن ایں۔ شری ءُ ہرابی انسان ءِ تہا مان بوت کن، بلے انسان نہ سرجم شر بی، نہ سرجم ءَ ہراب بوت کن۔ ہمے واسطہ چیزانی بابت ءَ وتی ہیالانی درشان کنگ ءِ واسطہ ریٹنگ سسٹم دیما آرگ بوتہ کہ ترا اگاں فلمے یا کتابے یا کجام ہم چیزے ءِ واسطہ وتی وشی ءُ نہ وشی گوشگ بلوٹی، گڑا تو نمبرانی تہا 1 ءَ تا 10 ءَ ریٹ بکن۔ نوں ما اصل زندگی ءَ 1 زرتہ ءُ 10 زرتہ کہ دو ایکسٹریم پوائنٹ آں ءُ اشانی بچے نمبر ڈلگچار کتگاں، بے ہیال کتگاں۔ بلیک اینڈ وائٹ تھنکنگ ءِ سرا سک باز کار کنگ بوتہ ءُ سک باز چیز نبشتہ کنگ بوتہ، انگتہ نبشتہ کنگ بیگا ایں۔ اے کتاب کہ مرچی من ریویو کنگا آنی، اے کتاب ءَ ہم سالے نہ بیتیں کہ چاپ ءُ شنگ بوتہ۔ حالانکہ اے یک سکیں انٹرسٹنگ ءُ انگیجنگ ٹاپکے، بلے اے کتاب سکیں بیکاریں طریقے ءَ نبشتہ کنگ بوتہ۔ پوریں کتاب ءِ تہا ترا پلاننگ نامیں چیز گندگ ءَ نئے، نہ پوریں کتاب ءِ تہا تو یک آرگنائزڈ پیراگرافے گندے۔ نبشتہ کار وتی وڑا یک ٹاپکے دستا کن ءُ گپ ءَ شروع بی ءُ رندا بے ہیال بی کہ منا گپ ہلاس کنگی۔ وسرا وتیں قصہانی تہا مانگیشی ءُ اے قصہ ءُ آ قصہ، انچیں قصہ کہ آیاں اے ٹاپک ءَ گوں ہچ تعلق نیست، یا انچیں زوریں کنکشن چیزانی بچ ءَ پیدا کنگ ءِ کوشش کن کہ آ کنکشنانی پیدا کنگ ءِ ہچ جواز نیست انت۔ حالانکہ یک سائنٹیفک ءُ سائیکولوجیکل ٹاپکے، ایشی سرا ہزاروں ریسرچ بوتا، ایکسپیریمنٹ بوتا، بلے تو اے کتاب ءِ توکا لہتے جاگہاں ابید ہچ سائنٹیفک ایویڈنس یا ایکسپیریمنٹ ءِ ریفرنس یا چیز نہ گندے۔ سجہیں نبشتہ کار ءِ وتی ذاتی تجربہاں یا دگرانی زندگی ءِ تجربہاں کہ آیانی سرا اے وسروا نتیجہ اخذ کنگ ءِ کوشش کن۔ من کر نہ گوشاں غلط آں، بلے کنونسنگ نہ آں۔ حالانکہ اے کتاب ءِ تہا وت گوشی کہ باز انچیں حالت ہستاں کہ آودا انسان ءَ بلیک اینڈ وائٹ تہا سوچگ کپی۔ وت گوشی کہ زیاتر کامیابیں انسانانی کامیابی ءِ یک رازے ہمیش انت کہ وہدے آ فیصلہ ءِ زورگ ءَ باں، یک چیزے ءِ سرا عمل کنگ لوٹاں یا وتی گپ ءَ یک مردمے کرا رسینگ لوٹاں، گڑا آ سیاہ ءُ اسپیت ءِ تہا سوچاں، مطلب شک ءُ شبہ ءِ ہچ گنجائش پشت نہ گیجاں۔ نوں اے کتاب کہ نان فکشن انفارمیٹو کتابے، اے کتاب ہم یک انچیں سچویشنے، یک انچیں حالتے کہ ترا اے کتاب ءِ تہا وتی گپ کلیئر کٹ گوشگی انت۔ نوں مردماں اگاں تئی گپ ءِ سمجھگ ءَ مشکل درپیش بیئے، گڑا بزاں تو اے جہد ءِ تہا، اے کوشش ءِ تہا ناکام بوتگ ئے۔ اش ات اے کتاب ءِ کسانیں ریویوے۔ ءُ اگاں من بلیک اینڈ وائٹ تھنکنگ ءِ تہا بگوشاں، گڑا تئی کرا چوائس کہ ہستیں، گڑا تو اے کتاب ءَ فی الحال مہ وان۔ اے کتاب ءِ نہ وشی یک سبب ہمیش انت کہ ایشی ءَ چہ باز وشتریں کتاب ترا اے موضوع ءِ سرا دست کپی۔ ڈینیل کہنمین ءَ ہمے موضوع ءِ سرا کتابے لکھتہ، تھنکنگ فاسٹ اینڈ سلو۔ آ اے ٹاپک ءِ سرا یک بے مثالیں ماسٹر پیس کتابے نبشتہ کنگ بوتگ کہ تو آئی ءَ اگاں یک چیپٹرے ہم بوانے، اے کتاب ءِ سجہیں ٹاپک کلیئر باں۔ ءُ و تو سک باز گیشتر چیز ہم سکھے۔